نفسها ملو تخكل الكاسة وقعت كاي قعزو أب فيت موت نسبة أحكا تخكل كم زي نبرة خد جنزابو مو تعسها من سسمعك مو حسابو نمرأك موت أو كتبلغو عقمي زي بالكامو خانو خي أكل قراتون دحر ماينا بعتي كوينو مخا كاب هيوتكا ختبك عبو مخانا زسمعك أبوهن العلي تعسخا كزايدن كرلو نمنتهاي هيوتي نخنتو زباخنكو حق أنيا هيوت كينا بركو هيوت كتبك أزي زي كونيو كموت هايدلني نموت مقبال تقابع موت قنا فقاد كاتت أباي كونتن قريم دمت أوي هايلا قبرو نسمع مع نقرب جزينا أيكونا النبرتي موتينا أيلو ما أتصبح أب حمد بليت إلو نيرو أب حنتي كابتا عم زي ما تاتو نزي أب نايسن بتا أب تانا مودة أتهموت مس اترد أوغنا كما يعيتو بهن اتزخف أخا هيوتكا ناتكا زي كونت سبات زمروت أولكا منباران نسخا بعلخا أب ناي جزا رسخا هيوت قوانا منباركان تزكب لكان كلي نخدك إيرو جزي يخون عقمي زي بالكاب مخانكا خا ممريسكا تباساجو هيوت قلال أيكونتن أن حنسا أتي بعل خاز مرت كايو بنات أن زنبر كايو هيوتون زيك حقسا كاي خليو مستي اتنابرو لزالخا حبرة سب كتم مساسلن كتكتلون تقدر ويدما بقزع حريخا تسعبو كنوعي زالخو إلكا مستحسب قنا فتيمكا رأسخا أي تمرمرنيخا اتتساقم كابزيو زجمر وي تنكينا تتساقم ازز مبقسيو زخون رأسخا زي ممرمار أنت زحابي حاسوت جزء رأسخا ختحسوان كلا هايو نجزء رأسخا مس تحسوا أوش تخازو لحقن أبزور يخازو لحقن مثل لايو تسأنمو برعل جزء رأسخان أبكالو تنزلكا خبري اتأفر سلام تاير الساعكون أبزل لكم وسلام وسناي كتلون دا تمنخو نلو مخا بتي عبي روسياوي دراسي تتحفت متحفي حزالكم قريبا زلكم إذا متحف زي حد أروكوا أنت خونت عبا هيوت حاغوس ترجم هيوتن موتن كمقول منفسها ونقحاتن قنا عميق تحستو زحازلتع مساهم زلقو تقا تخلع بي كسامو ودأ تحت كتاتلون جمع سناي تمنيتي إيفان إليش أبروسيا زنبرة عوت دانيايو كابنش وجاميرو سبات كخبرون تقبلون زلال بمنبارو أب أكاديمياوي تمرتو عوت بمخان ناي داننا تسرقو جامرة أبتي زنبرة له حبرة سب دما قبورن حفورن مخان بقعة نسو كم بزحات سبات عوت مالت جنزب سلطانن كبرن يوزبل أمنات ينيرو سلازخ عيون هيوتو بملو أسرحن أمم حياة درجون زوعلو بالحرزي كم تقولوا عم أدام بتيحو نفسو زخالة سب زقبرو تمرعوه قنا أتمرعا بفقر زي كونت بلمدن بمحبرا وقديتان سمترتا نبلا إيفان إليش أبي ملو هيوتو كبر سب خون سلطان كراكبن سبات قبلون زعكن تعيريو حرارو قنا حقوس يقولوا دا أخونا بعد بيت إيفان ألواتها بزح بمحبرا وهيوت أزياء تقدسن كوينا ترقاقام دما نقفيتا تبزحالو نبرات دول زمدنا مسبعات بيتو كمسرتها تعلن بزخا إيفان كاو أبقزان لعلي أفسرقو زيادة سلامي ركب نبنا حرارو قزيه هو أقول ناي إيه مهين ناي مبحال قزيون سلزي هابو أتحرار كبير نبرا إيفان نسدرا بيتها يحقزون بمنبارون نتقزاون أقول نغر يمال علو بمنبارون أقوليو زبل حسابي نيرو حانت محالتي نابت حدش قزو ناتوون كالو ودق أمو أتي أبتوش عقزيك قليل كوينوس سمعو مقدعتي إن حدا مسكدة كبيرك أنزا أسعبلو بزخا كاب حدا حكيم ناب حدا حكيم الناس ملالسة تعالى انتو خونقنا ازي يتأقم كاخولو زخالة حدا حكيم وكوا أين برن دحيرو إيفان كموت مخانو تردعو أبزور عبزلو سبات سمعيتاتو قردعو حمامو قردعو أي كالون ويوين أيدليون مسارحتو قنا بهوتون كالو لحرماتو بوتو بمنكم سكايم كحاسبو جاميرو سبعت روما بزح جزء كاس قايم لعلي بزعوا جنزبن بدعت كزان كتشنا نبرت بزعوا تجبر له كنكن فالعلوم هلاون أسألي تزارب إيفان قربتو يكونوا بزحتو أموت مهلاو حميمو مهلاو قسيوم بزعوا موتو نخي زاربون أعزوا وبمنبارون بحتاونك تسمعوا مزقلو زتعرلو عقمتاتو تقالاي يكونوا عرات محازو قاويو مصارو سانه أبز جزي زخايو إيفان كلهم سبات كاب حقي هادمو خمزلو قرداء زخاله مثلات المرداء ببينو مخانو نسحتو إنا عيبلني
ይኹን ደኣምበር ግዝያውያንን መወትን ናይ ምዃንና ሓቂ ግና ሸለል ምስ በልናዮ ኢና ከምዛ ንዘለዓለም እንነብር ኢና መዓልታዊ ህይወትና እነሰላስል መወቲ ምዃንና እንዝክሮ ብህይወት እንከለው ግዲ ዘይገበርናሎም ስድራ ቤትና ወይ እውን ቀረብትና ንሓዋርዎ ምስ ተፈለዩና ወይ እውን ንነፍስና ክትነብር ከምዘየፍቀድናላ ኣብ ናይ መወዳእታ ህሞት ትዝምስ ዝብለና እዩ ግናሲ መወቲ ምዃንና ምዝካር ወይ ምሕሳብ ንምንታይ የድልየና ፖሊሰይ ክሕልፎ ከም ዝደለየ ተኾይኑ ምንባር ሓንሳብን ዘይትርገም ምዃና ኣብ ቦትኡ ኮይኑ ግዜ ከም ዘይብልና ንኽንዘክርን ህይወትና ብኸንቱ ንኸይነባኽንን ስለ ዘዘኻኽረናን እዩ ኢቫን እመውት ከም ዘሎ እኳ እንተፈለጠ ምቕባሉ ግና ከበዶ ሞት ዕጫ ኩሉ ኣዳም ክንሱ ናቱ ሞት ዘይፍትሓዊ ኮይኑ ተሰምዖ ፈርሐ ተበሳጨወ እቲ ፍጹም ክመስል ዝደኸሞ ብዛዕባ ገዛ ርእሱ ሓሲቡ ዘይፈልጥ ምዃኑን ብሓቀኛ ሓጎስ ዘይኮነ ብኣብ ደገ ዘለዎ ምስልን ክብረትን እግደስ ምንባሩን ነቲ ሰባትን ሕብረተሰብን ዘኽብርዎ ወይም ብልምድን ባህልን ዝኽተልዎ ተኸቲሉ ንኽጓዓዝ ንነፍሱን ንስድራ ቤቱን ሓቀኛ ሓጎስን ዕግበትን ዘይምፍጣሩ ህይወቱ ብምሉኡ ጌጋ ምንባሩ ተሰቆሮሞ ዝያዳ ፈርሒ ተሰምዖ ይኹን ደኣምበር ዝነበሮ ዝተኸበረ ህይወት ብምኽሳሩ ዘይኮነ ካብ መጀመርያ ኣትሒዙ ህይወት ከም ዘይነበሮ ብምርድኡ እዩ ዝነበረ በሓልቲ ቤት እውን እንተኾነት ንገዛ ርእሳ ክትብል እያ እትእዘዞን እትከናኸኖን ዝነበረት ምእዝዝትን እምንትን በዓልቲ ቤት ምዃና ንኸተመስክር ኢቫን ንነፍሱ ከም ዝሓሰዋ ተረድአ ብሕብረተሰብ ክብርቲ እትበሃል ጓል ሰብ ተመርዒዩ ንኽልተ ደቁ ኣብ ጽቡቕ ትምህርቲ ከምህሮም ክኢሉ እዩ ገዝኡ ብዘመናዊ ኣቕሓን መጋየፅን ኣወቂቡ ኣብ ስርሑ ዝተኸበረ ሰብ ነይሩ እዚ መገዲ እዚ ትኽክል ምንባሩ ኣሚኑ ብምንባሩ ግና ደጊሙ ኣይሓሰበን ኣብዛ ልብወለድ ኢቫን ንበይኑ ኮይኑ ምስ ነፍሱ ትዕልል ኣይርአን ቀጻሊ ምስ መሳርሕቱን ምስ በዓልቲ ቤቱን እዩ ምስ በዓልቲ ቤቱ ኣብ ዝህልወሉ እውን ንበይኖም ኣይኮኑን እቲ ሕብረተሰብ ብምልኡ ምስኦም ኣሎ ብዛዕባ እንታይ እዩ ዘድልዮም ወይ እውን ድሌቶም ዘይኮነሲ ብዛዕባ ከመይ እዩ ክኸውን ዘለዎ እዮም ዝዘራረቡ መሳርሕቱ ሕሙም ምብፃሕ ባህሎም ብምዃኑ ክበፅሕዎ ስለ ዘለዎም እዮም በፂሖሞ ድሕሪ በጋረጃ ግና ብዛዕባ ንቦትኡ ምትካ እዮም ዝሓስቡ ከምዚኦም ዓይነት ሰባት ከዓ ፀላእውን ዘድልየካ ኣይመስለንን ድሕሪ እቲ ከቢድ ሕማም ኢቫን ብጣዕሚ ፈርሐ መልኣከ ሞት ይቐርቦ ከም ዘሎ እናተረድኦ ኸደ ቃንዛ ስጋ ጥራይ ዘይኮነ ብኣእምራዊ መንፈሳዊ ስቃይ እውን ተሰቃየ ዝበዝሕ ግዜ ብፍርሒ ሕርቃን ተስፋ ምቑራፅን እዩ ዝሕልፎ ነይሩ ኣብቲ ናይ ሕማም ግዜያቱ ሰበይቱ ብሓቂ እሳቐ ከም ዘሎ ዘይትርዳዕ ኮይና ተረኣየቶ እዚ ድማ ኣብ መረረ ኣእተዎ ንሰበይቱን ንስድራኣን ንምሕጓስ ዝገበሮ ብዙሕ ፃዕሪ ዘይተረድኣ ኮይኑ ተሰምዖ ንሰበይቱን ስድርኡን ተቐየሞም እቲ መሳርሕቱ ሰበይቱ ዝገብርዎ ምንቅስቓሳት ምብፃሕ ይኹን ካልእ ማሕበራዊ ልምዲ ዘደረኾ ተዋስኦ ኮይኑ ተሰምዖ ዓሚቕ ትርጉም ሰኣነሉ ሕልፍ ህይወቱ ክምርምር ጀመረ ምናልባት እቲ ዝነበርክዎ ህይወት ትኽክል ኣይነበረን ዝብል ሓሳብ ርእሱ መለአ በዚ ኸ ደፎ ክርኢ ይኸኣለ ኣብ ህይወት ኢቫን እቲ ሓደ ፍሉይነት ዝነበሮ ሰብ እቲ ገራሲም ዝተባህለ መንእሰይ ኣገልጋሊ እዩ ነይሩ ገራሲም ኢቫን ይመውት ምህላው እኳ ይፈልጥ እንተነበረ ግና ኣይፈርሐን እኳ ደኣ ብፍቕርን ብሓልዮትን ብርህራሄን እዩ ተኸናኺንዎ ፈፂሙ ከዓ ኣየማረረን ኢቫን ነቲ ናብ ሞት ዝወስዶ ዝነበረ ሕማሙ ዘይጎሰዮን ክሓብኦ ዘይፈተነን ልባዊ ምክንኻንን ሓልዮትን ፍቕርን ዝለገሰሉ ገራሲም ብምንባሩ ኣብ ህይወት ዘመኑ ዘይተምሃሮ ካብ ገራሲም ፍቕሪ ሓልዮት ክንክን ተምሃረ እቲ ሓቀኛ ትርጉም ሓጎስን ምንባርን ኣብ ገንዘብ ወይ ስልጣን ዘይኮነስ ኣብ ፍቕርን ርህራሄን ምዃኑ ከዓ ቀስ ብቐስ ተረድአ ኣብ መወዳእታ ህይወቱ ሓድሽ መንፈሳዊ ንቕሓት ረኸበ ንሰበይቱን ንስድርኡን ብጥዓታን መረረን ምርኣይ ሓሊቡ ራሕራሃሎም ፍርሒ ሞት ከዓ ቀስ ብቐስ ጠፍአ ካብ ኩሉ ቁጥዓን ፍርሕን ድማ ነፃ ኾነ ንሞት ከም ሓደ ጸልማት ነገር ገይሩ ምርኣይ ኣቋረፀ ኣብ ጥቓ ሞቱ ከዓ ኢቫን ሰላም ረኺቡ ብሰላም ዓረፈ ሓቀኛ ትርጉም ህይወት ኣብ ፍቕሪ ርህራሄ ሓቅን ዱልዱል ሰረዝ ዘንበረ ዝምድናን እዩ ዝርከብ እሞ ወራውን ህይወት ፈታኒት እንትኾነት ከምቲ እንደልዮ ናብራ ንኽነብር እውን እንተተጸገምና ብዝተኻእለና መጠን ግና ሓቀኛ ህይወትን ፍቕርን ንምንዳይ ኣይንተሓለል
ክሳብ መወዳእታ ምሳይ ሓቢርኩም ብምፅናሕኩም እናመስገንኩ ኣብ ቀፃሊ ብካልእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ሰናይ